ماہیگیر ویلفیئر سوسائٹی پسنی، فش کمپنی مالکان و بیوپاریاں پسنی پریس کلب ءَ پریس کانفرنسے برجم داشتگ۔ پریس کانفرنس ءَ چہ فش کمپنی نمائندہ عزیز پیر بخش و دریا وردانی نمائندہ عنایت بلوچ ءَ تران کنان ءَ گوشتگ کہ لوکل دریا وردانی سوب ءَ چہ فش کمپنیانی تہا ماہیگ ءِ آیگ ءِ کساس ودتگ۔ آہاں گوشتگ کہ پسنی ءِ دریا وردانی ہڑتال ءَ چہ ٹرالر مافیا نپ و فائدگ چست کنگ ءَ انت۔ شروع ءَ ما فیکٹریز والا بوتگیں کہ مارا ہمے خدشات بوتگاں کہ شاید اے طبقہ ءِ مردم کہ ڈنا چہ اتکگاں دریا وردی کنگ ءَ آں، ایشانی روگ ءَ چہ مارا فیکٹری ءَ را آ قدا مارا مال رست کت نہ کنت یا ہما مئے ریکوائرمنٹ ءَ ما پورا کت نہ کنیں۔ لیکن آہستہ آہستہ ما گندیں کہ مئے کرا ہمینچو ادا مال ءِ لینڈنگ بوتگ کہ ما وتی ایکسٹرا مال ٹرکاں جتگاں، اورماڑہ ءَ، گوادر ءَ یا کراچی ءَ ما دیم داتگاں۔ نوں مختصر مانی گوشگ ءِ مطلب اش انت کہ ادا لہتیں سنگت بوتگاں کہ آیاں ہم ڈنا چہ مقامی، غیر مقامی ناخدا آرتگ انت اور ادا مخلوق ءِ ماہیگیرانی فیصلہ ءِ خلاف ءَ کار کتگ، لیکن آیاں بھی رفتہ رفتہ ماہیگیر ءَ سپورٹ کتگ اور 30 ءَ چہ 35، 40 مردم بوتگاں، بلے آیاں اتکا ماہیگیراں سپورٹ کتا، وتی لوکل مخلوق ءَ را اہمیت داتا اور ڈنی مزدوری ایز اے مزدور آیاں ڈن ءِ مردماناں ترجیح داتا، بلے ناخدائی مقامی مردماناں وتی دیم آرتا اور مستری وتی لوکل مردماناں داتگے۔ بلے ادا یک دو فرد انچیں بوتگاں کہ آہاں دانستہ طورا آ سرپداں کہ نوں بلے مئے غیر مقامی مردم دریا شت کت نہ کناں، چونکہ ادا آ بھی سرپداں، ہما ناخدا بھی سرپداں کہ ما شت کت نہ کنیں، لیکن فساد پیدا کنگ ءِ واسطہ، حالاتانی خراب کنگ ءِ واسطہ، امن امان ءَ را خلل پیدا کنگ ءِ واسطہ اور ادے روزگار ءَ را خراب کنگ ءِ واسطہ من سرپد باں آیا دانستہ طورا دو ناخدا آرتا نندارتا کہ ماہیگیر آ ریئیکشن بھی بیتیں، آ جذباتی بھی بیتیں، تاکہ دریا ءَ بریک بکنتیں، پر ہما قوت۔ ما ہر وہد ما چارتا، مئے پسنی گئے اگر توکا نوکی بانگڑا یت، مئے لوکل ماہیگیر کشنتیں، بلے بیا کہ یک پردے ءَ برداشت نہ بی، آئی توکا بارے کجام ہما دلانی توکا ولولہ در کیتیں۔ آ پدا ہما نقش قدم ءِ سرا رو کہ 18 سال ءَ ساری ایشاں اوپنلی کت۔ مہنگائی کارچ مئے غریب سینہ درانے، بلے ماہیگیر ترا نہ گوشے کہ ادا مہنگائی ایں۔ آئی وجہ اش ایں کہ آ لوکل روزگار ایں، آئی ماہیگر ءَ ریٹ است ایں، آئی کمپنی بحال ایں، اور 30,000، 40,000، 50,000، 60,000 ماہیگیر یک جمعہ پتی کنگا آیاں، گڑا آئی ءَ را دومی چیز ءِ شکایت نہ بی۔ نی اے چیز ءِ معاملات ءِ وجہ چہ ما چارگے یک دو سیٹ استیں کہ آ وتی ہمے ڈنی ناودیاں پہ وتی منشا ءِ مطابق ءَ، یعنی آئی سرا بھی لوٹ ماری کنگا۔ آ کہ غریب ءَ جو کہ ڈن ءِ صوبہ ءَ چہ لوٹائینگ بیتہ، آرگ بیتہ، آ مستر کارچ ہمائی گٹا جنگا، 5000 ماہی کاری، 4000 آئی کانتہ لکھی۔ بلے بیا کہ آ غریب مردم ءَ، ادے مردم نہ، آ گپ کت نہ کناں، وار یکدم بے سہارا ایں مردم ءَ۔ بلے ایشاں ہما بے سہارئی ءَ چہ باز پائدگ سیٹاں چست کتا، ہمے کہ درسانی نام ءَ نگرانی، الحمدللہ درست مئے ہمراہ ایں۔ اور ما کوشش ہمیش کہ بانگڑا اناں، بلکہ یک کاشکے بھی اسے روزگار بند مبی پسنی توکا، اوپنلی ہرچ ماہیگیر برو ہر وقتا روزگار بکن۔ باقی ایشی واسطہ ما یک کمیٹی ہم بنائینگا، آئی توکا ما انجمن تاجران مردم مان کنگا ایں، ما بیپاری مان کنگا ایں، کمپنی مالکان مان کنگا ایں اور وتی ماہیگیر ہم مان کنگا ایں کہ اگر کجام بھی روزگار کمپنی کمو ڈیمیج باں، گڑا ما کوشش کنیں آ روزگار کمو بالتر بکنیں۔ دانکہ کمپنی بھی بچلی۔ اگاں نہ ہما روزگار ءَ مئے دریا ءَ نقصان آیگا ایں، ما روزگار ءَ کمو کم بکنیں کہ مئے دریا ما کم بریں، ہر روچ بریں، اے وڑیں معاملات ءِ توکا یعنی کہ دگرے دخل دات کت مکن، مئے کمیٹی شہ وت کنٹرول بکن۔ عدالت ءِ فیصلہ مئے سر ءُ چماں، ما ہر وقت آئین ءِ جو کہ ہرچی پاکستان ءِ آئین بیتگاں، ما آئین سر مداخلت نہ کتا، ما آئین حمایت کتا اور ما آئین توکا توکا شتگیں۔